قابل ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد اس بدفارانو کار روان شی جانان راگے اس با حفاظت کی یتیمان شی جانان راگے اس بسوک جوندے لونا پزمکا خخی نکی اس با انسان اصل کے انسان شی جانان راگے آقا دی ماڑی دا کسرا ربی را برزی کی اس با دا اسلام اچت نشان شی جانان راگے اس با بیت اللہ شریف سپاشی دا بوتانو اس با دا بلال پخلق ازان شی جانان راگے اے مسلمانانو گناہگارو مبارک شئی اس پت قیامت تکلیف آسان شی جانان راگے دیر کا گناہگار دے خوناتوان دا پاک حبیب دے بچپا پہ غمجن محمد زمان شی جانان راگے بچپا پہ غمجن محمد زمان شی جانان راگے طول ملگر محبت سر درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی سیدنا واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ اسٹیٹ باندی ناس دا نوجوانان احناف پاکستان زعماء مشران وقت انتہائی مختصر دے دا طول تعارف تقریباً تاسو تا شوے دے او تاسو اقصاد پیجا نہیں دا برادر محترم ہر دل عزیز شخصیت مصنف و مؤلف ادیب و خطیب مناظر اسلام شمشیر بنیان فضیلت الشیخ حضرت مولانا مفتی محمد ندیم محمودی صاحب دامت برکاتہم و فیوزاتہم ددے پا حکم باندے ستاسو دے علاقے تو دے مجلس تا دا حاضر دو شرف ملاو شو دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ حوالے سرا ددے پا برکتا میں فل انعقاد شوے دے دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ ادا سے یو دریاب و سمندر دے دا کم دریاب و سمندر چے نہ ساحل معلوم دے نئی کنارہ معلوم دا نئی سیڑ و طرف معلوم دے نئی چوروالے معلوم دے و آگے کی چے سمرہ ملغلری دی او سمرہ پیشبہا قیمتی معدنیات دی اگا زماؤستا عقل و فہم ادراک دا حقینا کم دے بہرحال دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ عرب پہلو بیانون گرام دی دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ یوم دا ولادت باس دے دویم دا آقا مدنی دا ہجرت دے دریم دا آقا مدنی دا نبوت و سلورم دا آقا مدنی دا رحلت او دا اریو موضوع تقریباً گھنٹا گواری زمختصر صرف چلکیانے او ستاسو دوران دے یوسو اگا الفاظ او دخپل و مشران و ملفوظات دم بیابا اجازت وارم آقا مدنی صلی اللہ علیہ وسلم دنیا تا دا ربیع الاول پمیاش کے آمد شوے دے آقا مدنی صلی اللہ علیہ وسلم چھ دنیا تا کلا آمد کے دو پکم وقت آقا مدنی پیدائش کے دو مور بی بی عائشہ مور بی بی آمینہ فرمائی وہ چزد آقا مدنی دا پیدائش پر درد پاندے تکلیف پاندے نیم پویا شوی دا آقا مدنی پیدائشم ناشنا دے مور بی بی آمینہ وی عام حالاتو کے
چکلا با زمانگا اوبورا چلولو نمبرو منگا قبائلی خلقو دلر زینبم اوبرا چلولے چکلا میں حضور پکیگا شب مور بی بی آمینہ وی زباد مکی شگلن اسمکا کتلم اگا شگلن اسمکا با ماتا دا مالوچونا اللہ زیادہ نرمولا گلچ میں حضور پکیگا شب جزبا کوئی تا پورا سیدم پزید دے چھ کوئی کے بوکا سوارم تکم اوبرا اوباسم زمان کوئی تا رسیدلو سارا دا کوئی اوبابا دا کوئی دا ویخنا دا کوئی سالتا بخبلا راکو خاتے مور بی بی آمینہ دام فرمائی جب کمش پا حضور پیدا کے کر زدہ حضور دا پیدائش پا درد و تکلیف نیم پویا شوی کمرہ معطور شوا مزین شوا مبارک شوا پاکیزہ شوا کمرہ کے نور اولانا پیدا شوا مور بی بی آمینہ وی زمان کرتے کے نظر شوا باہر میں اکتا دا اسمان ستوری زمان کورتا انگل تا کشوی دی زمان کور کے دا اسمان ستوری پرتی دی مور بی بی آمینہ دام فرمائی ویزت دے اگر پا حالاتو پا تماشا سارا زمشغول شم پا دیکھ کے پیاتو کے ہوگا چھ پیغمبر خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا کا تشریف راوڑا آقا مدنی درات لو سارا سم دنیا تا جسن کراغ رب کائنات تا پسجدہ پرے بتا مور بی بی آمینہ فرمائی دا حضور ولادت دا نور و معشومان و پشام نو اب زنانہ معشوم پیدا کی دی اگر معشوم تا دا غسل دا پاکوالی ضرورتی حضور دنیا کا پاکیزہ را کرے دا غسل ضرورت اور تنو پاک و صفارہ کرے معشوم پیدا شی خلق کے کپڑوں کے ٹاؤ کی اور پیاور تستر کے ٹوری کی مور بی بی آمینہ وی یو زنانہ لارا کپڑے را واغستے حضور کپڑا کے ٹاؤ کا ماتے راغستا رانچوں پسے لارا چرانجے راوڑل ماتا وی آمینی قسم پوکتے ستادہ پچستر کی پیدائشی و قدرتی ٹوری دی دا زمانہ آقا مدنی آمد دے دا ارچاق پل اندازی اور دا ارچاق پل تخیلولاتے اور دا ارچاق پل انفازی دا آقا مدنی دا پیدائش کے بیات و حالات غمجن پدے الفاظو کے نکر گئی غمجن دا آقا سہار ذکر گئی پکم سہار چی دا آقا مدنی آمد شوے دے پکم سہار چی دا آقا مدنی پیدائش شوے دے دا 571 اسوی 20 اپریل یکم تجیب نو ربیع الاول دا صبح صادق دین کے آقا مدنی چی دا مور بی بی آمینی دیتا تشریف راوڑا غمجن وی دا سہر گنن دیر مزیدار گن دیفتاری ہر طرف خوشبوئی کا قرار گن دیفتاری جوڑے رحمت عالم تشریف راوڑی ملائک پکتار انتظار گن دیفتاری یو جنڈا پکابا بل پکور دا جانا یو جنڈا پا اقصا سنوے کار گن دیفتاری بزنگل زناور ہم خوشحال دیدے وائی دوست اللہ جلوتار گن دیفتاری بزنگل زناور ہم خوشحال دیدے وائی دوست اللہ جلوتار گن دیفتاری نم پکور دا جانا سوئے سمرا بوزے گے یو آئے پرقا یو بہار گن دیفتاری آمینی بی بستا مبارک مبارک ستا بچے کا نبیانا سردار گن دیفتاری درات لو سرسم میں محبوب کا سجدہ دے درات لو سرسم میں محبوب کا سجدہ دے دا اللہ سر خاص راستار گن دیفتاری درات لو سرسم میں محبوب کا سجدہ دے دا اللہ سر خاص راستار گن دیفتاری دا آقا مدنی پیدائش و ولادت تا رب کائنات تا صبح صادق انتقام ہوگا ولی تا صبح صادق انتقام ہوگا خاموش پیغام دے صبح صادق کا نوازے کلچوک دشپتے رشی دشپے ظلمتو تیارے دے رشی دشپے چکم آقا ظلمتو تیارے میں آقا قد بشوی صبح صادق تصال پیغام ورد ترانا پیغام ورد استنوال پیغام ورد تفکرہ پیغام ورد آقا مدنی پیدائش تا صبح صادق دن کی امت تا پیغام ورد اگر نبی آگے کم چبہ دا کفر تیارے قد بگی
میں تو محبت رہا رکھنا، تو ظلمت تیرے خط میں تو نور رہا رکھنا، جہاد گمراہ تیرے خط میں تو ہدایت رہا رکھنا، تو گمراہ تیرے خط میں تو ہدایت رہا رکھنا، اور تو بدماشی تیرے خط میں تو رہنمائی رہا رکھنا۔ آقا علم راغے نور راغے خالص راغے غلام آقا مدنی دنیا کا تشریف لاتا زمانہ آقا مدنی ولادت جوشا تو آقا مدنی ولادت سلام خلق کا معشوم زیر پوری تو آقا مدنی والد محترم عبداللہ تو حضور دا پیدائش نظر بیاشت مخش کی وفا اس دا پیدائش تیرے موزی چاہتا پلار اشتنا نو دا پلار پزین طرف عبداللہ تا سعودی وینز زیر یوڑا کلچ سعودی وینز زیر یوڑا عبداللہ توی مبارک شاہ دا آمینی لختی جگر پیدا شاہ دا عبداللہ نور نظر پیدا شاہ عبداللہ خوشحال شاہ زمان رانو پیدا شاہ ودید وقت تو اشارہ ہوگا زبط آزاد ہے خلق دا زیری پا بدلہ کے سوک اشیاء خوردانوش ورکے سوک پیسے ورکے سوک کپڑے ورکے سوک جامع ورکے ابو لہب ہوئے چدا پڑے لوئے زیرے دے دا دے لوئے زیرے مقابلہ کے انام لوئے پکار دے کپڑے ورکم دا لوئے انام نہ دے جامع ورکم لوئے انام نہ دے دینار دے رام سروس پن ورکم لوئے انام نہ دے دا غلام دا پارا لوئے انام آزادی دا تا زیر آلارا وڑے انام آلا والا زد حضور دا ولادت پزیر کے تاتا آزادی میں امت کا یو فیدہ سے یو وقت عقیدہ سے فیدہ سے دا آقا مدنی ولادت سارا امت تا حریت ملا دا اتلو سارا سم سعودیہ بینزا دا غلامین آزاد اشوا آغا پیغمبر رانے چا غلامین آزادی ورکا دا اتلو سارا سم دا آقا مدنی ولادت فیدہ داو کودا انسانیت تا حریت ملاو شا عقیدہ داو کودا جے آقا مدنی بشر دے عقیدہ داو کودا جے آقا مدنی ہاں سکھانا کوئی آقا مدنی نور دے مارے زمان آقا مدنی بشر دے دا بشریت سردار دے دا ذات پر لحاظ بشر دے صفت پر لحاظ نور دے اور دا بدن پر لحاظ بشر دے اخلاق پر لحاظ نور دے صورت پر لحاظ بشر دے سیرت پر لحاظ نور دے صفت نور دے لقد جاءکم من اللہ نور لیکن ذات بشر دے اور دا آقا مدنی ولادت عقیدت بشریت سنگھ و خدا فرشتے نورانی مخلوق دے قاسمتا پوسکو فرشتے نورانی مخلوق دے فرشتوں کے توالد تناسل پیدائش و نکاحون اشتا اچھا تواسا دا فرشتوں مور پلا اشتا اولاد اشتا خضو بچی اشتا پتہ علمے دا با آقا مدنی ولادت انسانیت تا عقیدہ و خدا چدا آغا پیغمبر دے چے بشر دے یواز بشر نا بلکہ دا بشریت سردار دے رسول اللہ منم بشر دے کوئی اوتا سے بشر بدرس جہان کے وقت جن و بشر چلتا رسی محمد مصطفیٰ تا شمس و قمر چلتا رسی امبری ظلف ہوتے شام و سہر چلتا رسی رسول اللہ منم بشر دے کوئی اوتا سے بشر بدرس جہان کے وقت جن و بشر چلتا رسی اگا ایلین چے دا پاک اللہ دیدار کرے دے تو باغ تنور استرگی نظر چلتا رسی اگا کمال چے انتہا دا مسجد نبوی اگے تنور دا ہنر مند ہنر چلتا رسی دا انبیاء و شہنشاہ لاسان پیغمبر شب معراج کا اس پر لے اختر چلتا رسے زمان پر خیال دا مدینے منورے کا گروتا کچکول پغارا مستانہ قلندر چلتا رسے البتہ دے پر کتاب دول دا مل نظام روان
درست جہان کے وقت جن و بشر چلتا رسی زما آقا مدنی بشر دے کوئی آواز بشر نہ بلکہ دا بشریت سردار دے زمانے علویما زم بشرین تم بشرین آقام بشر دے زمانستا بشریت جدا دے دا آقا بشریت آلہ دے زوتا چا خبرے تو خلینا تکان روزے آقا مدنی تا خبرے تو رے تو خلے مبارک نے نور خطا زمانستا بدن خلشت بدبو کر دا آقا مدنی بدن دا خلشا دا مشکو آقا بشر خوشبو بے بولا سماستا دا بدن اینا پلیتا دا دا آقا دا بدن اینا پاتا دا زوتا چیتو شو غفلت رازی آقا مدنی بوتا شو غفلت پہ براتا سماستا دا خود او دستا دے گی آقا مدنی بوتا شو او دسے لما دے دا سر کے مبارک پپٹے میں سر مبارک پپے دارو سماستا دا بدن اینا سکر برام دے دا آقا مدنی دا بدن اینا پاتا دا عبداللہ زبیر اس کلا بزرگ اختار اولکا انہیں اختوار کا سنان کا عبداللہ زبیر اس کلا بزرگ اختوار عبداللہ مبارک شاہ صاف و بدن دا جہنم اور حرام نعرہ تکبیر یار میں نورتے ہم بشر دے کو بے مثلا یار میں نورتے ہم بشر دے کو بے یار میں نورتے ہم بشر دے کو بے کتابوں کے راغلے تاسے دے نبراشی نراغلے تاسے دے نبراشی نراغلے تاسے دے شکر شکر یار میں کرے تاسے دے یار میں نورتے ہم بشر دے کو بے مثلا کتابوں کے راغلے تاسے دے تبتن سورے نو پرانا کے ہمیں شکل کلی دلے تاسے دے لقصات کی راما کام تلاؤ رہے تاک اللہ زانتا بللے تاسے دے کہ اللہ رضا کرے حبیب رضا کا ماں قرآن در اپلس کرے تاسے دے کہ اللہ رضا کرے حبیب رضا کا ماں قرآن در اپلس کرے تاسے دے تازمہ دا کوششنو کمال نہ دے رب فضل میں بن کرے تاسے دے کتو کرے شما واپس بدنا نشا ماں دا ایک سبق ویلے تاسے دے موت لال دوارا جہانا بتزاو کم خلق ازرمی پہ بینلے تاسے دے جی ہاں حضور بشر دے وہ دا بشریت سردار دے دا آقا مدنی ولادت امت کا کتو ہوتا کہ آقا مدنی بشر دے اور جکل حضور پیدا شو دا پیدائش کا رسم آقا مدنی دنیا کا تشریف راوڑا پا آقا ورزبان دے پا کسرا پا مارو زلزلے راک دے پا کسر سوانلس برجنہ نستور پریواتر پارس کے دزر کالو آتش کا دو کے چکم اور بلو آقا اور مرشم خانہ کعبہ کے 360 ہوتا رب کائنات تا پسجدہ پریواتر بابا عبدالمطلب ہم حیران دے حیران دے کے کور پر آگے سوچ کے ناس کے چاول کرے بابا قبر نہیں ستانوں سے پیدا دے عبداللہ سے پیدا دے رامنی لفت جگر پیدا دے بابا راگے تزوید وسیور آقا تپارا ویدہ پتمرا کے رامنی پتر کے محمد ابن عبداللہ پروتے آمینہ وطوئی بابا کو رستادا نوسے سمرہ کھولے دے سادہ نوسے سمرہ کھولے دے دمرہ حسین و جمیل من پٹول پڑھتے باباو کا تو بابا وقت آمینی تاثر دے آمینی تاثر دے مکہ دے دے یسرب دے دے چم گامر علاقہ دے دے مانا تپوسو کا زشام تتلیم عراق تتلیم فلسطین تتلیم بیت المقدس تتلیم ملکونا ملی دلی گیرہ مسکینہ شوبہ 80 سال عمر تورہ صدم دا قوم مشرمی کرے دا خلق دا مزاج قضیت و فطرت نواطف میں دا خلق و عادتون نواطف میں حسن و خلا نواطف میں مانا تپوسو کا ما پخپن فن کے تم رفقلی ندے کترے تکلچے داقوے دے امیر خسرو تخیل دے مجدد وقت علامہ اشرف علی تانوی رحمت اللہ تعالیٰ علیہ ہے فنشر الدین کے نقل کرے دے اور مجدد وقت اگر پخپلو الفاظوں کے دعوے جدادہ حدیث ترجمہ دا وہ بنے وقت کی جبریل راگے
جبریل بابا تمہیں عبد المطلب کا بابا تا سے لکھا جبریل ہوئی بابا تمہیں ماں مکہ نکلے مدینہ میں نکلے ماں یسرب نکلے شام عراق نکلے تم رفقلے میں ندے نکلے جبریل ہوئی مانا تپوسو کا آقا کہاں کر دیتا ہم محرب و تاور زیتا ہم بسیار و خوبان دیتا ہم مگر تو چیزیں دے کرے جبریل ہوئی آقا کہاں کر دیتا ہم ماں آسمانوں میں اکتا تاسمانوں میں بلندی میں اکتا وہ سب میں اکتا انچائی میں اکتا تاسمانوں میں عروج میں اکتا اچھت والے میں اکتا گلاب والے میں اکتا شفق میں اکتا افق میں اکتا ماں آسمان کے دا آسمان بلندی اکتا ماں آسمان انچائی اکتا جنتنا میں اکتا روڑی میں اکتے دلمان میں اکتا ماں جنت کے خائستوں میں اکتا جمالنا میں اکتا حسین مناظر میں اکتا خیستوات یانے میں اکتے دنیا کے اوپر زیدہ مشرق میں انیدہ مغرب میں انیدہ شمال و جنوب میں انیدہ ماں انسانیت تماشی کری ماں انبیاء نبوت اکتا باولیاء ولایت اکتا پیغمبران و باسط میں اکتا ماں حتیٰ رسولان و رسالت اکتا ماں موسیٰ جلال قتلے دے ماں عیسیٰ جمال قتلے دے ماں انبیاء و کمال قتلے دے آیات بھی قتلی بینات بھی قتلی معجزات بھی قتلی کرامات بھی قتلی دے ماں پیغمبران و عصبتون قتلی رفعتون میں قتلی دے ان چہرے میں قتلی دے ماں پیغمبران و معصومیت قتلی دے ماں پیغمبران و کمالات قتلی دے پادری میں قتلی تحریری میں قتلی دے قمت و طاقت قوت و قابلیت و صلاحیت انبیاء میں قتلی دے جبریل وی تپوس مانا ہوتا ماں کنعان یوسف قتلی دے ماں زلیقہ عشق و محبت قتلی دے ماں یعقوب صبر قتلی دے ماں ایوب تعامل قتلی دے ماں یوسف علیہ السلام جمال قتلی دے دنیا کے قرضے تلے حسین و جمیل نظاری میں قتلی دی آفاق کر دیتا اسمانوں میں اکتا محرب و تاور زیدہ مفسر و خوبان دیتا عاشقان میں قتلی معشوقان میں قتلی محبان میں قتلی محبوبان میں قتلی روحیان میں قتلی حسینان میں قتلی جمیلان میں قتلی مگر تو چیزیں دیکھنی محبوب ستاپ شانتے کل امام نہ دے ستاپ شانتے کل امام ہما وَإِسْتَاپَ شَانْتِ كُلِ مَا هُمَا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عِيبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ شاہ العزیز رحمہ اللہ یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نمر القمر لا يمكن السماء كما كان حقه بعد خدا بزرگتو قصہ مختصر خبر مختصر پر شاہ العزیز او تو حسن و جمال بیکارا او تو خلا دانو ہرا او تو حسن و جمال با انتہا ترسد ان کی شخصیتا من وجهك المنير لقد نمر القمر تنور اسفقمے کی اخبار روانشتا تنور اسفقمے روان ساتا مخترارانا قستر شویدہ لا يمكن السماء كما كان حقه محبوب ستا صفت پزسو کما ستا صفت کو تقسو کم نشیاتا کولے ممکن نہ تھا جسے ستا صفت کولو